مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. صوبيدار ستلي صاحب اسان جون اميدون تو ۾ آهن هڪ نه هزار اميدون. ڀلي اميدون رکو پر مون وٽ ڪجهه به ناهي ۽ بک تي لکن ڪروڙن جا ڪيس حل ٿين اهو ناممڪن آهي. هاڻي ريوس کي خبر پوندي ته عزت ڪيتري عزت واري آ. اهي وسي وارو مسئلو جيڪو هيو نه ان سڀني جي جڙ اها اٿئي. مائي اها ٺڳ هئي امان. ڏٺو ڪونهي غلط دوائون ڏئي مون سان ڪهڙو اشر ڪيو هئين. جيستائين مان جيئرو آهيان نه تيا مائي عزت منهنجي ماء نه ٿي ٿي سگهي. توسان ڪونه پرڻبي، مري وڃان پوء تنهنجي مرضي آ. اسان مشڪرن جي ڳوٺ جي ماڻهن جا حق پئي ٿي کائي. هاڻي آء نه لائين تي، مان ڪجهه به نٿي ٻڌان، مون کي رڪشا کپن. حاضر سائين حاضر. رشڪا کوڙ، تون چئين مان توکي جواب ڏيان، پر اڄ ٽيم اوور ٿي ويو، بينڪون به بند ٿي ويون هن ۽ ٻيو وڏي ڳالهه اها ته مان رلي رلي ٿڪجي پيو آهيان، بک به پاڇا وتا آهن، مانيڙي کاوان پوء انهي ڳالهه کي سوچيون ٿا. مان ڪنهن جي چوڻ تي ڪونه هلندس، مون کي انهن کان وڌيڪ تون پياري هئي. ريور صاحب قاتل اسان سان وڙهيو آ تنهنجي هوندي سزا جٺيون ٿيون ٿين باقي چڱو انگوٺي جو ئي ڇا. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.